دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. دادو شهر جي Brahmani Jamali colony ۽ police head quarter جي رهواسين جو دادو ميونسپل ڪاميٽي جي نااهلي خلاف هٿن ۾ پلي ڪارڊ کڻي دادو پريس ڪلب وارو احتجاجي مظاهرو ڪري ڪچهري روڊ تي ڌرڻو هنيو ان موقعي تي الطاف جمالي، امجد سومرو، نياز منگي، جاويد جمالي، محسن لنڊ، عبدالقدير ٻٻر ۽ ٻين چيو ته دادو ميونسپل ڪاميٽي جي چيئرمين نااهلي جي حد ڪري ڇڏي. اسان ڪالونين ۾ برساتي ۽ ڊرينيج جو گندو پاڻي ڪافي ڏينهن کان بيٺل آهي، جنهن سبب علائقي واسي وبائي بيمارين ۾ مبتلا ٿي ويا آهن. هر روز ميونسپل ڪاميٽي جا چڪر ڪاٽڻ تي مجبور آهيون، پر اسان جي دانهن ٻڌڻ لاء تيار ناهي. نه چيئرمين آهي، نه فوڪل پرسن، نه ٻيو ڪو عملو. 5 لک آبادي اذيت ۾ مبتلا آهي. ماهوار ڪروڙين روپين جي بجيٽ هجڻ باوجود سڄو شهر گندگي جي ور چڙهي ويو آهي. ڪا شهر جي گهٽي، چونڪ، رستو گند، ڪچري، ڪچهري ۽ گندي پاڻي کان محفوظ ناهي. دادو ميونسپل ڪاميٽي سڄي شهر کي ننڌڻڪو ڪري ڇڏيو آهي. گندو پاڻي بيهڻ ڪري اسان جا معصوم ۽ پيرسن چمڙي جي سميت ٻين بيمارين ۾ مبتلا ٿي ويا آهن پر هتي ڪاري وار ڪک آهن. شهرين جي دانهن ٻڌڻ لاء ڪير تيار ناهي. ان مجبور اسان پريس ڪلب تي احتجاج ڪيو آهي. 24 ڪلاڪ اندر شهر جي ڳتل آبادي وارن علائقن مان گندو پاڻي ۽ ڪچهري جا ڪچري جا ڍير نه کنيا ويا ته سمورين ڪالونين جا رهواسي دادو municipal committee chairman ۽ focal person ۽ C M O جي گهرن آڏو احتجاج ڪيو ويندو.